السلام علیکم دوستو، بھراوو، کیا حال ہے؟ ٹھیک ہیوے؟ خوش ہو؟ بھڑ تکڑے ہو؟ اڄ تہاݙے گوش گزار اساں اپݨے سرائیکی دی غزل کریندے ہیں، نال ہک نظم وی۔ سارے دوست احباب کوں سݨسو اور اپݨے سوہݨے سوہݨے کمنٹس کریسو۔ غزل ہے سئیں، میں ݙیکھ ݙکھ دا یار ہاں، سکھیں توں ٻہوں بیزار ہاں۔ میں ݙیکھ ݙکھ دا یار ہاں، سکھیں توں ٻہوں بیزار ہاں۔ مفلس جدوں نوحہ لکھیم، ہاں ہاں میں ہاں غدار ہاں۔ مفلس دا جو نوحہ لکھیم، غربت دا جو نوحہ لکھیم، ہاں ہاں میں ہاں غدار ہاں۔ تسے ٹٻے ہن ریت دے، میں نہر بݨ منہ تار ہاں۔ تسے ٹٻے ہن ریت دے، میں نہر بݨ منہ تار ہاں۔ دربار نئیں بھندے میکوں، میں سوچ دا دربار ہاں۔ دربان نئیں بھندے میکوں، دربان نئیں بھندے میکوں، میں سوچ دا دربار ہاں۔ اسمان سر تے چئی وداں، بھوئیں تے مسلسل بار ہاں۔ اسمان سر تے چئی وداں، بھوئیں تے مسلسل بار ہاں۔ ساہ ساہ صلیب سوچ دی، ساہ ساہ دے وچ سردار ہاں۔ ساہ ساہ صلیب سوچ دی، ساہ ساہ دے وچ سردار ہاں۔ ہاں کرب کوٹھا ہے میݙا، میں درد دا زردار ہاں۔ ٹنگ ٹنگ جے ٹنگݨی چوک تے، میں کار ہاں ہوشیار ہاں۔ ٹنگ ٹنگ جے ٹنگݨی چوک تے، میں کار ہاں ہوشیار ہاں۔ ہے کربلا دائرہ جیندا، ظفر میں او پرکار ہاں۔ ہے کربلا دائرہ جیندا، ظفر میں او پرکار ہاں۔ میں ݙیکھ ݙکھ دا یار ہاں، سکھیں توں ٻہوں بیزار ہاں۔ مفلس دا جو نوحہ لکھیم، ہاں ہاں میں ہاں غدار ہاں۔ مفلس دا جو نوحہ لکھیم، ہاں ہاں میں ہاں غدار ہاں۔ دربان نئیں بھندے میکوں، میں سوچ دا دربار ہاں۔ اسمان سر تے چئی وداں، اسمان سر تے چئی وداں، بھوئیں تے مسلسل بار ہاں۔ اسمان سر تے چئی وداں، بھوئیں تے مسلسل بار ہاں۔ ساہ ساہ صلیب سوچ دی، ساہ ساہ دے وچ سردار ہاں۔ ہاں کرب کوٹھا ہے میݙا، ہاں کرب کوٹھا ہے میݙا، میں درد دا زردار ہاں۔ ہے کربلا دائرہ جیندا، ظفر میں او پرکار ہاں، ظفر میں او پرکار ہاں۔ آزاد نظم، نویں رستے نویں نسلیں کوں ݙیکھݨ دی اجازت ݙیو۔ نویں رستے نویں نسلیں کوں ݙیکھݨ دی اجازت ݙیو۔ جیرھے دڳ تے ٹریندے پیو، قسم رب دی مریندے پیو۔ میݙیاں نسلاں، میݙیاں فصلاں اڄڑ ڳیاں ہن۔ میݙیاں نسلاں، میݙیاں فصلاں اڄڑ ڳیاں ہن۔ ولا اے کیا کریندے پیو، میکوں رل مل مریندے پیو۔ ریہو خود وی غلامی وچ، وسیبیں کوں غلامی ݙے۔ میݙے پیرو، میݙے خانو، تے ہر وستی دے پردھانو، سروں خود دے مقابل تھی، موئے گودے جیویندے پیو۔ سروں خود دے مقابل تھی، موئے گودے جیویندے پیو۔ ولا خود کوں مریندے پیو، پتہ نی کیا کریندے پیو۔ قسم رب دی مریندے پیو، قسم رب دی مریندے پیو۔ نویں رستے، نویں نسلیں کوں ݙیکھݨ دی اجازت ݙیو۔ جیرھے دڳ تے ٹریندے پیو، قسم رب دی مریندے پیو، قسم رب دی مریندے پیو، مریندے پیو، مریندے پیو۔